بحال رباز غني تمت دوك مكش يسوع كان سمد يوم تمور السماء مورا يندو آسمانس نخت تروك يمسوي تت كارت شباب دسن يندو اكي كوب سوش يمكي عذاب كتنشت سوش مضبوط آسمانس تروك أنا تري سويت السبجن أد بدس آسمان الشغاب يا دسي چلي چلي يا رسول الله وتسير الجبال سيرا سود أم عذاب سويت أم دوك عذاب سويت دل نزفن بني جاي يم قهت بال يا رسول الله صلى الله عليه وسلم تبني كوس مت كارا تنس باتا شامك نانو بايو مش باس زمشي سبحان سبد الواس كايز الله تعالى هنون سورة المعارج دل مبارك بحنا وهزيقا يا رسول الله إنهم يرون إنهم يرونه بعيدا ينبوزن والشد بعيد زالت انت بالوال بات کرو تو اعلا چھامو اب حلال اس کیا ہو فستین اس کیا ہو سبحان حضر يا رسول الله در سور مالک در سور مالک آیت نمبر گول بنشیا سات اوت امی آئی إنهم يرونه بعيدا يملوك إنكار كرن والك تتزار كل دوست تتقيامت كل دوست بعيد زانن دول زانن ورنا ومراو قريبا مگر تيزانو قريب سدوه نزيد سدوه من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والطور وكتاب مسطور في رق منشور
والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور إن عذاب ربك لواقع ما له من دافع يوم تمور السماء مورا وتسير الجبال سيرا فويل يومئذ للمكذبين الذين هم في يوم يلعبون يوم يدعون إلى نار جهنم دعا هذه النار التي كنتم بها تكذبون أفسحر هذا أم أنتم لا تبصرون اصلوها فاصبروا أولا تصبروا سواء عليكم إنما تجزون ما كنتم تعملون اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا يا رحمن ارحم أهلنا وارحم أهلنا وارحم أولادنا وارحم المسلمين في كل مقام اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ربي إني مسني الضر وأنت أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك أستغيث يا غياث المستغيثين أغثنا يا ذا الجلال والإكرام اللهم يا قاضي الحاجات ادفع حاجاتنا اللهم يا دافي البليات ادف بلياتنا ادف بلياتنا اللهم يسر امورنا ويسر مرادنا ويسر مرادنا ويسر امورنا ويسر امورنا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانسانا اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم أجرني من النار وإني أسألك الدرجات الأولى من الجنة اللهم إني أسألك الدرجات الأولى من الجنة اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا واغفر للمؤمنين والمؤمنات
المسلمين المسلمات الأحياء منه والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين تمام قسمك حمد الصلاة رب ذو الجلال حقيقي معبود اس ربوبیت اس علویت اس تاسماء صفت اندر چلا شریف درود السلام اس انسان طرف برزات اقدس و اتر سید العالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید مشہور سورہ مبارک سورة الطور یم کس تناظر سندر پتم جمعہ مختصر کے سار اس پر یتندر اس وول کی جو سور یس اکثر بیشتر مغرب کی نماز اندر تلاوت و اس کرن چون تمین دل قرار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کیسا مختصر معنی مفہوم تشریط تفہیم تو گوش گزار کرنے پات اور آج بے عقل کیسی تمہیں آیات بینات شروع ان سورہ تور تلاوت خود کے آغاز اس اندر مجلس متبرک مبارک تا اللہ تعالی سن دربار مقبول بنان خطر کرے اس ربز گرزار پار اللہ تعالیٰ تین سون یون سونیت جمعی کس موقع پر رب سنز گرس اندر تشریف تاؤن پارن تو بوزن تو بوزن آؤن یتین حسناتن اندر قبول پروردگار عالمی اور سین سری حاجت کرے روا اللہ تعالیٰ سانن اندری من داجن نبر من بیمار ہسپتال بیمار گھر کن بیمار تمام بیمارن کرن شفا کامل دی تو شفا آج لخت پروردگار عالمین دعا گزرے واریا ہوئے ریچ مدینہ تو تویمہ سندر گزرے میں بدر اوہد ان سب دے اگر اس ونو مکمل چ اسلامی ریاست وجود اس جنگ کھند کا پت چوہا کا سپد مدین کس بازر اس اندر سب دے شیخ خبر ہس امت چن ماجن زوج محترمان رسول رحمت صلی اللہ علیہ وسلم حسا آو طلاق دل یہ فیل ایک خبر حالانکہ اوس نہیں پوز کے اوس نہیں پوز کے مگر معاشرس اندر ات مدینہ کس بازرس اندر مدینہ کے روزن والن ہنن کنن اوس خبر اے سید المرسلین صلی اللہ علیہ وسلم دوم چو گسن درود پر درود ہے جو پڑھ رسول کریم صلی اللہ سر نہیں تمام مشکلات تو حال تمام مشکلات ان حال ہس گستاؤ ہوج گستاؤ دین گستاؤ فکر گستاؤ میرے نام نامی آئے اس میں گرامی آئے جناب محمد نو دستی دست پڑھن صلی اللہ علیہ شیخ بازر سب دے معاشرے کے دن بزرگ ترین ہستیاں زکوڑی چھ رشتہ اندر رسول کریم صلی اللہ علیہ وسلم من امت کے ماج بنے یمن اندر چھ آخور صدیق سن صدیقہ عائش رضی اللہ تعالی عنہا
اخ سوي موج ابو بكر الصديق رضي الله تعالى بيان چ لختي جدر حفصه عمر ابن الخطاب رضي الله تعالى يمتي چ ماش مالو يلبو امن مال اندر چ عمر ابن الخطاب رضي الله تعالى يم دروڑے فاروق اعظم دروڑے مگر يلي سيرت نگارن حدیث لکھنس پہ چھنا پارن تیل کوتا چھو دل دپن جن پہ کہ اس محبت کر رسول کریم صلی اللہ علیہ وسلم اگر اس پارو دپو اے عمر صاحبن بوز میں جو کوئی تیش تیل طلاق سدروڑے و کوئی جس محبت اس کر مگر سیرت نگارو لکھن سیرت نگارو لکھن فاروق اعظم دروڑے او بوش میں کوڑ کوس غلطی چھ کمزوری چھ کوس تنگی چھ ہم کرم رسول کریم سے صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کوڑن کر آباد رب العالمین یم کوڑ ویرین من سختی رب تم کرو کابا یم بے اولاد من سوز اولاد یمن سوز میں شکمن من عرشی کے آگ پانی کرو کے بعد ربا پانی کرو گروی دنوانی جسمن کرو گروی ماج مال کرو کابا فاروق اعظم دبر رضی اللہ تعالی میں سے دوڑے اب موجود یہ بوش تن کوڑی کہ میں کوڑ کیا بنی نا بوش میانس دل کس قرار اس کیا تکلیف لوگوں مر یم کس بنیاد اس پر یہ شش پہلے معاش رسال فاروق اعظم دبر رضی اللہ تعالیٰ عنہ بدراس بوتس تات نبوی درواز اس پر صلی اللہ علیہ وسلم یہ جبریل و سلام کر لیا تھا یہ کس اس کرن ساکا اللہ اکبر یہ جبریل و سلام اثر نہیں ہوتا بار بار کرنا تو حج بیت اللہ واتنا تو مسجد نبوی تجی کرہا زیارت مقدس قبر متحرک رسول کریم صلی اللہ علیہ وسلم اور بے دبن یہ تو جبریل و سلام کرنے فاروق اعظم دبن میت کر آلوا مت کر حالوات چاس یہ تو اندر چاس تا سلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاس اندر سلام آو جواب واپس مگر یہ تو بوجھے مبارک اندر چاس اما میں پہو چشمان مبارک و اوش ودن چو عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ عمر صاحب جد چکوادن ما يبطيق ونسا کیا لی چکوادن یا عمر ما يبطيق دفن وادن آل اسلامی سرطان اسلامی سربرا اسلامی حکومت حاکم یہ تو یاد سردار عالم سرور عالم صلی اللہ علیہ وسلم بیل اس مست معلوم کرنے آس میں پیجوے مبارکی کی دروازے پر نظر تم انشان مقدس انشان مقدس پر مور نبوت میازو چم انشان مبارکن تم بوری تاتی کی نشان تمی چھنی میں کمزور خزر دلی ہنن بنو می تی بوری ٹاٹم یز بستری سراز نینوس تمی نشان وچم تو ننسان مبارکن یا رسول اللہ وجنا فاروق اعظم لوک آرام کرن لوک پن جسمس آرام جوان ودا کا قیسر و کسرا فی السماوار والانہار تم مسترز بناون باغ تم دنیا بناون باغ تم ان دنیا ایک آرام مگر میں نزدل کس قرار اس
شانے مبارک غربت کی وجہ کم دل غربت کی وجہ بولتا ٹک نشان تر بد رسول کریم ودنا ہارنا اوش هل لگا ويندي تمن شانے مبارک ماستے تمن تمن سلمان او گاہ کرن کر رضی اللہ تعالی سلمان كازي شو غاث كارن بس غاث كارن سمروتا جبريل سكايسن سكايسن شاني مبارك نظر تريك ايمان وشاني مبارك رداي مبارك تو خود رسول كريم سلمان الفارسي دبن ميل نظر ترو ميبي بادري سلطات ياد يمي جتن شاني مبارك يمن شاني مبارك البت مهر نبوت نشان ترو متبرور جدان رسول كريم آسی حال ودنا ان قیصر کسر دنی ہی کی لوح یمائی آرہ تو یہ کیا ہے امر انہ تردہ انہ تردہ سسکنات پر روز ان تکول لہم الدنیا ولن الاخرہ یمن چی دنی اگر مفهوم من اگر بیسا میت میلن آرام بستر میت میلن آسائش مگر بشن دنیا اشین دنیا آسائش سارت اچھی اکرامی آسائش تا آرام جو سارت رسول کریم صلی اللہ علیہ غنیمت زندگی زان یچے دو تارچم بلال غنیمت زندگی زان یچے دو تارچم بلال تو بے شک وحدہ اللہ سپر تو وار چم باللہ ست میں نسی ہے صدا مو تکنا بوجی سگفل چاہز شکر اوزی ربا یہ میں خفتز گزرے تمن کرمک تیرا قبر کرخ پر نور تمن اندر سرکرد عالم دین سابق صدر جمعیت اہل حدیث مولانا عبدالرشید طاہری علیہ الرحمت زوج محترمہ ویکن حلقہ بٹ مالو محترم زبیر احمد طاہری صحبی موئی سچ گزرے یہ فقط اللہ تعالیٰ کرنے اس قبر پر نور قبر بنینے جنتی جائے صدر موت تکنا بوجیت صدق فل تاج شکر وزید یہ نزگ سمیت بسن ماچن نیت نوبار چم باللہ اگر سو کرک ید تھپ سو شیطان اس ونکیا ونت رحمان اس ترک ید تھپس شیطان ایس ونکیا ونت رحمان ایس پتو پترون بی پان ایس پتو پترون بی پان ایس دیسن آوار چمبلہ چچی لیے کی سچین بھاس نیچہ حقیقت نگر روب چو عرش پیٹتا سمیت ویمن وطور وکتاب مستور اے دنیا اس مغروب الوال دعوت یل سمسر بدوائی رب العالمین یل حشر سجعوی رب العالمین یل انسان اس کھڑا کر رب العالمین یل انسان اس جواب دی خطر کھڑا کر پرور دگار عالمین
سخت دوز پریشانی ان دوز مشکلات دوز مصیبت دوز اے سارے نیدی تندد اے چا پریشانی نشت نجات بغالبی مشکلات نشدی نجات مومن اندبن دہنے دلس دستو ایمان مضبوط کیا رب چو قسمها اگر رب بیتنے ان عذاب ربك لواقع عجیب اکر ہے شروع اس استواج آمننا وصدق اس مانا ہوں تو آئی مگر رب اندبنا ببینا اکھون خطر تل پاست یقین جن خطر وطور وکیدو بمستور في رك منشور والبيت المأمور قسم جمتور تور سينو كل آيات ورق كن كتابا قرآن مجيد يا نام يا مال بيت المأمور فرشتن اسكابس آسمان استرتابس وسقف المرفوع بيتج شتك يا آسمان بنت أرشك والبحر المسجور بي يا آب بر الدرياء يا دزن وين الدرياء يبوزو تيمانا رب دبن يم قسم إن بيشك تاكيد ہے تاكيد ہے ان عذاب ربك لواقع بے شخص عذاب ينوى عذاب دوچ ينوى ہو کے رہے دا ما له من دافع اس کو ٹالنے والا نبی والے ناز آج شپا غزن اوس یہ کمی شپا تھا مگر رب دوپن ما له دافع اچن تالن والکوئی اچن حتامن والکوئی ہندوئی مقرر تو رب بس مقرر ہے اللہ کا فرمان ہے ان عذاب ربک لواقع بے شک رب العالمین سن عذاب یہ ہو کر رہے گا یہ نہیں لگو ادو سٹائن رو یہ کیوں تاہن سے تجو جمع والی میں یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یہ گھڑی یہ ساعہ یہ لمحہ یہ سورہ سخت پریشان کن تود سخت یوم ترونہ کو تذہل کل مرزعت اما ارضعت فرمائن یم کی خوف سوئی دور چاہن واجنی ماج دور چاہن بچ مشد گئس وَتَدَعُ كُلُّ ذَاتٍ حَمَلٍ حَمَلًا یل مزی شکمس مز حملس مز بچ آئیس وقت بروٹی گیسی یہ کاری چلی امیس نیس یہ کاری جدا امیس نیس امی خوف سوئی سب دی پرت حمل آئی زنی وقت بروحی وزی احمل وطر الناس سکارا لکاسن مدہوش لکاسن مدہوش وما هم بسکارا مگر اس پتہ دنی لوگ شمجن شراب سے مدہوش تیو پتہ انہ وما هم بسکارا اصل اصل نیم مدہوش ولیکن اللہ ولیکن عذاب اللہ شدید یہ رب سن توت سخت عذاب یم دوت آسمان کس آب تابس نزدیک رب العالمین توت انس نزدیک توت انس نزدیک تدنی شمس یوم القیامت من الخلق حتی تکون منهم کمقدار میل راوی دپن میں ترن پھکی ایسا زمین مسافت میل کن سوزنی زود آسن یپور پان تارن اچ سوزنی اکی اند پر بیس اند سا زیدس فرق یہ چی آس فرق آسمان اس آسمان کس آفتاب چی گرمی تے چیس انسان اس
قال فيكون الناس على قدر أعمالهم في الأرض دبنتوت وسيرة أعمالهم جز بنياد استراس بلك على الرواية ستت أتواس الزمين استالك ورأي أورب أم بد أن يقرأ كريك أورب أورغسن تنستا أورغسن غرديتا أورغسن وطستا بچا آئیس کیسے سمجھو گے دور چاہوڑ واج ماج کس پر گس مشت ایچس ماج ایس وشس ماج دب دیوان کمیس بچاس اے سمجھو مسلمانو یلی مس ماج اچھنا سرجری آنز کارن یلی ماج بچنا زیون امی تکلیف پت یلی مس ماج گوڑی شکریخ کرن نیر گوڑی اگ ناد سرن نیر گوڑی اگ آلو سرن نیر یہ پر اے میں ان سے بچ یہ میں تکلیف دوں اس میں جاؤ دبن چیز اچھا یہ گوئی بچ دبن چیز نا الہی گلنا وشنس کن بجھے میں اس دود گوڑے چاہ دوار بجھے میں اس ارجان اس واس اتا جت میں اس خون وہ جمع اس دود جواس آج آج سے یہ بچ ہے میں اس ماں موج ہے میں اس واس تراؤن دود تراؤن زو تراؤن مگر اور اختر ساتھ اور اختر ساتھ یل امس ماج بچ اور اور کھالن یل ماج گرد دس آئے میں آبچ امی اور کش فیکن تا یتائی بچ اس تلکن خورن تل پان کل بچ اس تک دبی من بچ ای مگر بکچا پانون تل چیزو ہستے تل چیزو ہستے تل چیزو ہستے تکو چکن چانگا انت مالی دل تکی پسن چی اگر بھی تم رائس کون چک پانچان انت مالی رجکت پانچ وسائن چی چوان حرا چوان دلت کامیو سوچ عذابِ قبرِس کون چکون سان انت مالِ رزیق کچھی وسان اگر مفہوم من مواغر بیسا میت میلن آن پوائی زمسیرے ربا سان المال ملے جباب سان الماجن ملے جباب سان الاقاربن ملے جباب ربا مومنن ملے جباب رب العالمین ایک منحج اس خدمت کرن والن بنائی جس بات یہ دین باون والن بنائی جس بات رب العالمین سوائی قبر کی بنائی جس جنت کو بات رب العالمین یہ مزانو کی مزانو سارنی مومنن کر پنس میں فرد اسمیل آئے ریسن قبر چاہی پوزن سے رہے ریسن قبر چاہی سیم چار با تملیج نجات عذاب قبر نیج نجات قبرین شر نیج نجات قبرین تنی نیج نجات انسان قبر چی بازن چیرے انسان قبر چی سیم چار کندی صاحب ہو چانے ویرے یہ کہ دے زیرے اکی گمرا شیخ تو سمجھا تب انہی سمری دیتو دس لہس تچھا مہس چکلتان اسمان اسمچی دبنچی کیا سمرد دوت دس لست چھانا ہس چکلتان اسمان نسمچی دائد زمین بونچی پانس لزتائی لرتائی لزتت کچی رتب امداب ربك لوقت مولاه من دافي يا رسول الله صلى الله عليه وسلم عذابك دوچين وال صحاد سب جواتا كهنا
تت تولت قائم هذه تتبدل ايت رسول الله صلى الله عليه وسلم بعد ربز غني تمت دوك نقش يلسوا قاسم دي يوم تمور السماء مورا يندو آسمانس نخت تروت يمسو تت حاك شباب دسن يندو اكي كوف سوت يمكي عذاب كي دوشت سوت مضبوط آسمانس تروت ان تري سوت السبجن اد بدس آسمانس شباب يهد دسي چلي چلي يا رسول الله وتسير الجبال سيرا سوء ام عذاب سوء ام دوك عذاب سوء دلنا زفن بن جاي يم قهت بال يا رسول الله صلى الله عليه وسلم تبن ایک کس مجھ کارا تنس پاتا شام اکر میانو بھائیو مش باسن زن چھ سبحان سبدن وا کیا جی اللہ تعالی ہن سورہ معارج دل مبارک اس بہنا و حز کہ یا رسول اللہ انہم یرون بعیدا یم بوزن و چد بعید زالت یم دبر وال پات کرو تو اعلی چھمو فلان اس کیا گو فستین اس کیا گو سوان حضر یا رسول اللہ در سور مالک آیت نمبر گول بن شیع سات اوٹ امی آئی انہم یرونہم بئیدا یم لوگ انکار کرنوال کی تتظار کس دوست تت قیامت کس دوست بئید زانن دول زانن ورنا ومراو قریبا مگر تو زنو قریب سدو نزدیک سدو یا رسول اللہ بوزی تنگی کیا لیس اما چو میون کلا قرآن اس پر روح سارن اتفاق قرآن اس پر روح سارن احادیثت پر گئے گمر فرق بینے جمعیت بینے دوسرت افترسطر یہ گو سوری کہت پہ گو احادیثن مگر قرآن اس پر روز اتفاق سر اول قرآن کن آئین اتنے انکار کرے قرآن در دبن بھاز وانا ہے یہاں سوی سمان حضر شکری جہاز دل مبارک اس دکھر پندن مانن والے ونن آہو قریبا مگر تیزوینو نزدیک ستو یند سوزاب یمن تنکار کرن وانن تنوا کا سب جی یمن پاس نہ کرن وانن پہ یندو سزا بک دو وات سب جو تو بوجو تن کیا شان وتکو یوم تکون السماء کل محل وتکون الجبال کل اہل یندو آسمان پگلی تت پوٹ یت پوٹ کام چھ پگلاون یت پوٹ ششتر چھ پگلاون نارس پس جتے پوٹ یت کام چھ پگلاون جتے پوٹ پگلی آسمان یا رسول اللہ چھ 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 کوشش کرن لنس پالس لبن وطکون جبال کل اہل یم پہاڑ از گسن ریز ریز یہ پیٹ سو لیہ بناون ول چھنا تک کرن تھمبس دولن تنچ لش یم دش کھتن آگو بون کن پیا ونا یم لش چھنا کسن لش وطکون جبال کل اہم بون ہوئی تک پوئی سب جی رب دبن کلاو ہو اذا دکت الارض دتنتا دعواتی الزلزلن یل بنولن یل زبی مسل رائی پر دنار عالمین یمن کوہن دال پن جائی
يمن تقرنا كيف سوي يوتا زور يمن طهارن من تقر يمن سندن وي تقر قرن وي ريز ريز يا رسول الله وي كحالة انسان تبن ولا يسأل حميم حميم برزل وندوس برزنا برزنا ونوال دوس برزنا يدوس دوس دوس انسان برزنا يبس سرونا برزنا يس وچس هي اس میں یار هي اس میں دوس مگر رب دفن ولو يسأل نہیں پوچھے گا نہیں کلام کرے گا ولو يسأل حميم حميم كانغوس كريستن كويس دوس اغبالا اخوى باغبالا خذ بمافاس عنديس اذا بمافاس يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببني دبي ربا يشم اولاد وصاحبتي واقي يشم زوجاتي التنبوي وفصيلة التوبي وفصيلة التي توبي يصوري كندان ومن في الأرض جميعا ينصوري دنيا يصوري دنيا بلاي جنة مزمدر مبايا تبو آزبائي كي نلتا غسن سواري بغسوس بائي مگر رب دبن كلا نئي بجي كا نماز پر شکست کھسن وائل آج دبن وينم عدباد قرآن تلاوت نکرن وائل آج دبن عدباد سود رتن وائل حرام چھوڑ وائل دوئس تقلیب دل وائل شیطان قائم کرن وائل آج دبن اے وينم تیم بادل نہیں چلے گا چلو ہر دل ہر دل آزا اسپانس پانس سار نہیں ہا مجتبر ربن کس پاس نقش کھولی دا قرآن اشتن اوک اقتدام واتن مگر وار بوز رب دمن فیضا نفق فی السور نفق توائدا یل بڑی اپنی سور فوق دی يل زمین سرائے پروردگار عالمین يا رسول اللہ يل ادا بغدو شروع کر رب العالمین وهملت الارض والجبال فدكتا دكتا واحدا اكي تاس سوت اكي بل سوت اكي دك سوت تيمن مضبوط بالا چلی چنگر اكي بل سوت تري سوس زمين سموار يا رسول الله الله فيومئذ وقعت الواقية فيومئذ يهوى الدلوغا يهوى الدلوغا توسن باس بوزن مولوي اوز تقراول مولوي اوز كرق جوان مدن يهوى الدلوغا فيومئذ وقعت الواقية يعيش السدو يمدو السدو وعقا سبدي يا رسول الله وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ سمانية يمكن أزاد سوش آسمان فت اور ان فرشت گشن کنار ات عرشس آسن اوٹ فرشت رشت عرش ہے انکار کرن والے اور قرآن شد گئے گا حکومت ہے پاگلا قرآن مجید دبن پانم شرح کر رب دبن نا یلی دوئی اندو آسن اوٹ فرشت رشت آس عرشس یہ مخلوق ہے عرش حکومت نہیں ہے غلط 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 کہہ رہے ہو نبی علیہ الصلوۃ والسلام کا شریعہ
ربنا يزبط ويهمل عرش ربك فوقهم يومئذ سمانية. اوه فرشتا سجود تياس كاكل كرنا استماعيسنا دوشنات رأيك كل نميات رأيك پاگل نئي چھوڑ دو رب دا بلو يومئذ تورا دو وَيَا اسْبَرَوْا وَيَا اسْتِيشِهِ لَا يَخْفَى مِنْكُمْ خَا وَرَيْزُ خَيْتِ اللہ اکبر اب کیا ہوگا رَدَلْ فَمَّ مَنْ اُتِيَ كِتَوْبَهُ بِيَمِينِ فَيَقُولُ هَا مُقْرَأُ كِتَوْبِيَ اِنِّي ظَنَنْتُ اَنِّي مُلَاقٍ حِسَابِيَ فهو في عيشة راضية في جنة عالية خطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية فمن فأما من أوتي كتابه بيمينه يمن دشت سندس يوم أمال دي پرور دنار عالمين واقع ہوگا جنہ ہوگا حشر سجینہ وی ملوک نام امالی جن خو دشن زفسن ہے قولو ہے مقرأ کتابی جم دبن اچھو میں نام امال انی زمند انی ملاکن حسابی اشتو اشتو انتج غلط دکانش اشتو اشتو انتج حرام قریش اشتو اشتو انتج بد قریش اشتو اشتو انتج ظلم کرمش مگر اشتو اشتو انتج انی ظلمت انی ملوکن حسابی اشتو اشتو گمان کر اشتو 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 یقین تھا اشتو کھڑا دشن حسابی کی دو در در بار حضرت اللہ آج دو ربن بدل خوف في عشت روادية في جنت امالية خطوف ودانية نیرو کریو روز دینو روزو ہمیشہ بیک رضا کی زندگی اندر جنت ازمت حتمن سائن سائنن مانن مان انسان تاش سار رب دب کلو وشربو حمیم بما استمتم فی الایام القالیہ دبر واما من اوتی کتابہ بشمال وَيْ مَنْ كُوْدِ سَتْ سَنْدَرْنَا مَيَا مَعَلْدِي پَرْوَرْجِنَارِ عَالَمِينَ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ اُوْتَ كِتَابِيَا وَلَمْ عَدْرِ مَا حِسَابِيَا يَا لَيْتَ هَتَانَ تِلْقَادِيَا مَا أَغْنَى مَالِ أَنِّي مَالِيَا حَلْقَانِي سُلْطَانِيَا يمن نام امال دو كود ستز مردی رم غالب يمن انقرق دو تنحال بد بقت بني كا جائے اس صاحب دو هي كتاب جن اس اس زانن اس اس مانن صاحب دو هاي كاش هماتي كريا اس اختتام اس دو تام اس زند كت كريا رب العالمين اسی دسائی ترک من یحیل ادام وحی رمیم حاضر پیورا بنتج کل یحیح اللذی انشاہ اول مرہ نور اشکر نپاس عزد پیانیم تمہیں لیتا کامت القادیا ما اغنا ما اغنا انی مالیا آج گو سوری ایسی مال جدا خلق انی سلطانیا آج کئی سوری سر دیری تجی چر جدا خودو فبنو ثم الجحیم صلو پکڑا ان کو پکڑا ان ظالموں کو ان انکار کرنوالوں کو ان اللہ کے نافرمانوں کو پکڑو ان کو خودو فبنو ثم الجحیم صلو اوید اپنی سورہ سورہ سنگر رب دمان فوائنی یومی جلل مقدبی
آج جھٹلانے والوں کے لیے ہلاکت ہوگی افسوس ہلاکت ہے تمن خطر یمن کار اس کرن توحید رسالت اس قیامت سے رسول اللہ الذين هم في حوضي الأبود يمبهد قامل يمبهد قامل مريس بني زندگي گزار يوم يدعو إلى نار جهنم دعا هذه النار التي كنتم بها تكذبون يمبهد قامل رب اسنا فرمي کرن والو آج جو تو بلاو دک دن کو نارس اندر رب دین اس تمنیس سبن هو اللہ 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 یار سیچو قاہت میں تنیز بادر بچ بابا آج تن جہنم کے نارے نشن جا هو اللہ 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 یار سیچو دون پا نئی برحم تاہر سیچوں رب عزی جہنم کے نارے نیش نجات قبر ہن عذاب نیش نجات رب العالی بناز کر ساری مشکل آسان اندر من دازن کر اندر شبا نبر من نمارن